رسوله الكريم الأمين وعلى آله الطيبين الطاهرين وأصحابه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى صدق الله مولانا العظيم درود شریف بآواز بلند پڑھیں الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك سيدي يا خاتم النبيين لائق سات عزت و تقریم معزز علماء کرام سنا خانان شیر لسان واجب التعظیم معزز بزرگو نوجوان ساتھیو عزیز بچو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ سالانہ عظیم الشان سید الشہداء کانفرنس دوسرے دن دی نشست مرحلے چل رہی ہے نواس رسول جگر گوشہ فتول راکب دوش مصطفیٰ نور نگاہ علی المرتضیٰ امام علی مقام سیدنا امام حسین اور آپ رفقا دی بارگاہ شہادت دے اندر سلاماں دے تحفے درود پاک دیاں سوغاتاں اور اتھرواں دے نذرانے پیش ہو رہے ہیں قرآن کریم دے جو مقدس الفاظ میں نے تلاوت کرن دی سعادت حاصل کیتی رب تعالیٰ نے یہ دے اندر اپنے محبوب کریم دی زبان فیض ترجمان کو یہ اعلان کرایا رب تعالیٰ نے فرمایا قل اے میرے حبیب لبیب تسی فرما دیو لا اسألکم علیہ اجرا کہ اے میرے غلامو میرا کلمہ پڑھن والو میری غلامی دا دم بھرن والو میں تواڈے کولوں کوئی اجر نہیں منگدا الا المودۃ فی القربا مگر انہاں نال مودت کرو جو میرے قریبی نے
لا اسألكم علیہ اجرا، میں کسی اجر دا سوال نہیں کرتا، تہانوں بہت کچھ دتا ہے، ایدا بدلہ تہاڈے کولوں کچھ نہیں منگدا، تہانوں دین دتا ہے، ایدا بدلہ نہیں منگدا، خدا دا قرآن دتا ہے، ایدا بدلہ نہیں منگدا، رحمان دا پتہ دتا ہے، جنت دا پتہ دتا ہے، تہاڈے تک اسلام پہنچان واسطے میں نے مخالفت بھی برداشت کیتی، گالاں بھی لیاں، مذہب و آلام دے پہاڑ بھی گرائے گئے، ایدا بدلہ تہاڈے کولوں کچھ نہیں منگدا، میرا رب مینوں اجر دین والا ہے، ہاں امت ہی ہون دے ناطے، غلام ہون دے ناطے، اگر اپنے نبی نوں کچھ دینا چاہندے ہو تے الا المودت فی القربا، پھر انہاں نال مودت کرو جو مصطفیٰ دے قریبی ہے، سبحان اللہ، پیار نال کہہ دیو سبحان اللہ، مودت کرو نبی کریم صلی اللہ علیہ وسلم دے اقربا نال، اس مبدت کا معنی اسی محبت کرتے ہاں، جبکہ قرآن نے فرمایا مبدت کرو، مبدت اور محبت کے اندر بھی بڑا فرق ہے، محبت معنی اور الفاظ میں لی نہیں جاتی، یہ وہ نازک حقیقت ہے جو سمجھائی نہیں جاتی، محبت اور محبت کے اندر بھی بڑا فرق ہے، میں اور تسی اپنی اولاد نال محبت کرتے ہاں، مچھلی پانی دے نال محبت کرتی ہے، اگر کسی باپ کا جوان بیٹا مر جائے وہ چند دن رو کے صبر کر کے بیٹھ جائے گا، کیونکہ صبر تو علاوہ چارہ نہیں، انہوں محبت کہندے نے، لیکن اگر مچھلی نو پانی تو باہر نکالو گے تو پانی دی جدائی برداشت نہیں کر پائے گی، تڑپ تڑپ کے مر جائے گی، کیونکہ مچھلی پانی نال محبت نہیں کر دی، مبدت کر دی ہے، ذکر پاک امام سن واسطے آن والو، آؤ مینو کہن دیو، اگر مچھلی پانی بغیر زندہ نہیں رہندی تے بغیر محبت آل رسول دے بندہ ایماندار نہیں رہندا، ساڈے ایمان دی جان آل رسول دی محبت ہے، حضرت شاہ نصیر الدین نصیر گلے گلشن بابو جی وارث علوم پیر مہر علی حضرت شاہ نصیر الدین نصیر تاجدار گولڈا نے اس مقام تے بڑے پتے دی گل کیتی، شاہ نصیر الدین نصیر فرماندے نے حب شبیر نہیں ہے تو عبادت ہے حرام، یہ حضرت پیر نصیر الدین نصیر دا فرق ہے، شاہ نصیر الدین نصیر فرماندے نے حب شبیر نہیں ہے تو عبادت ہے حرام، نہ نمازیں نہ وظیفے نہ سجود اور قیام، حب شبیر نہیں ہے تو عبادت ہے حرام، نہ نمازیں نہ وظیفے نہ سجود اور قیام، روزہ ہو حج ہو زکات ہو تسبیح ہو احرام، نہیں مقبول یہ اللہ کو بے حب امام، خواہ میری فراست ہے کہ نادانی ہے، حب اولاد علی شرط مسلمان، امام حسین رسول اللہ دے پوترے نے سب سے پہلے
ترمذی دی حدیث ہے امام الانبیاء فرماندے نے حسین و منی و انا من حسین فرمان مصطفیٰ پیش کیتا ہے پیار نال پڑھو سبحان اللہ